ادا پهريون چڪر پهريون ڀيرو ادا مان چانڊيي کي بوتل پياري آ سو چانڊيو هي هونء ته تمام گهڻيون بوتلون پيتيون آهن پر اڄ مون کي چيو اٿئي ته هيء ڪهڙي بوتل آ ڪٿي اٿس بوتل ڪٿي آ ڪهڙي پوء بوتل چيو نالو رهيو ٻڌائي ته چئي ٿو چانڊيو ڪهڙي بوتل آ هي ڳاڙهي بوتل آ ڳاڙهي بوتل نالو ڇا اٿس نالي جي خبر ناهي نالي خبر ناهي نالي جو نالو لکيل اٿس نه نالو انگلش ۾ لکيل اٿس نه ڀائي ڏس نه مٿي ڪر ڏسان مٿي ڪر ذائقو ڪيئن اٿس ڀائي ذائقو سٺو اٿس بوتلن جا هي ڪلر رڳو سڃاڻيندو آ جيڪا هڪڙي هوندي آ سائي بوتل هوندي آ هڪڙي ٻي وري هڪڙي پيلي بوتل به هوندي آ ٻي ڪاري هوندي آ ڪاري بوتل ڪاري بوتل اچي سو ڪاري بوتل به اچي ٿي ٻي هڪڙي هوندي آ نه جيڪا فنٽا الائي ڇا چوندا آهن جيڪي زيفاڻي بوتل اها پيتي اٿئي جي ها ائين نه ذائقو معنيٰ اڄ توکي منفرد لڳو نه پوء ان لاء ڪهڙو ڪلر چوندو گيڙو گيڙو ڪلر فنٽا گيڙو بوتل آ اهو ڳاڙهي ڪلر ايندي پر ان کي ان کي چئبو فنٽا آهي پر ان جو دڪان تي اڃا ٻيو نالو آ ان جو نالو اصلي آ مرنڊا مرنڊا ائين نه هاڻي تون نالا ياد ڪري بابا ڳالهه ٻڌ ٿورو مٿي ڪر بوتل ڏس ماڻهن کي اسان ڏيکاريون ٿا ڪهڙي بوتل آ نالو توکي اسان ڏسيون ٿا ٻئي دفعي ياد ڪندين جي ها ها پڙ S S T T I I N N G G اهو ڇا ٿيو خبر شٽنگ چو شٽنگ شٽنگ ها هن بوتل جو هاڻي نالو ياد رکجانء ڇا نالو اٿس شٽنگ شٽنگ مٿي ڪر بوتل ڏسان هوا ڏسي ڇڏيو هاڻي چانڊئي کي نالو ياد اچي ويو شٽنگ وري ڪاٿي وڃي چئين شٽنگ ڏيو هي شٽنگ ناهي اسٽنگ آ اسٽنگ وري شٽنگ چوندين ته هو شٽر بند ڪري ڇڏيندا ائين ٿي ويندو چڪر ريڊيو ڏي سمجهين ٿو نه سر کي ها ته چانڊيي صاحب بوتل اڄ پيتي آ ماشاءالله. چانڊيا صاحب تنهنجي ايڏي سڪ لڳي آ پرستارن کي ايڏي سڪ لڳي آ پرستارن کي جو ڳالهه نه پڇا ڪر مان اوڏانهن ڪراچي کان ڪهي اچي تنهنجي شهر پهتو آهيان هاڻي الائي ڪهڙو شهر آ تنهنجو هي ڪهڙو شهر آ جاتي مان پهتو آهيان. هي مٺي آهي. مٺي آ پر مون پهريون دفعو ڏٺي آ. سو بهرحال هي تنهنجي وڏي مهرباني آ تو قيمتي وقت سيڙايو پرستار خاص طور تي نٽ بولٽ تي ڏاڍا پريشان هيا چون پيا چانڊيو صاحب الائي ڪاڏانهن ويو ماني به الائي کاڌي اٿئي چانور اڃا لڳل اٿئي يڪو ماني ايڏي اوهان اهي يار کي ڏسندا هئو نه توهان؟ جي ها بلڪل چوويهه ڪلاڪن کي ڏسندا آهيون جي ها ٿر جا ماڻهو ڪافي ڏسندا آهن چانڊيي صاحب کي. ابا ٿر جا ماڻهو توکي ڏسندا اٿئي تون واحد ماڻهو آهين ڪنهن چينل تي ڪونه آيو آهين تون نٽ بولٽ ٿو. بابا اڄڪلهه هن کي ٿر جا ماڻهو به ڏسن ٿا ۽ گهر جا ماڻهو به ڏسن ٿا ائين نه گهر وارا چون ئي ٿا نه بابا ته وڊيوز تنهنجون اسان ڏسندا آهيون. هاڻي هن بوتل جو نالو ڇا آهي؟ هن بوتل جو نالو ڳاڙهي. ڳاڙهي ڳاڙهي معنيٰ